ڪٿي آهي اهو مير جنهن اسان جي دعوت ڪئي؟ توهان ويهو ته سهي، ادا پاڻهي اچي ويندو. سهڻي، هو توکي جواب نه ڏئي سگهيو ۽ نٽائي هليو ويو. جتي هاشو هوندو نه، اتي مير ڪونه هوندو. ادا جيڪڏهن سهڻي توکي چوي ٿي ته مير اچي ويندو ته تون اجايو پريشان ڇو ٿو ٿين؟ تون ماٺ ڪري ويهه، مير اچي ويندو. ادا چئي ٿو ته مون کي ٿورو ڪم آهي، اهو ختم ڪري مان اچي ويندس. مير مون کي هتي بيعزتي ڪرڻ لاء گهرايو آهي ۽ مان وڌيڪ ويهي هن جو هتي انتظار نٿو ڪري سگهان. ادا، ادا ڳالهه ته ٻڌ. توهان دعوت کائي هليا اچجو. امان سهڻي، تون اڄ رات پنهنجي ڀاء کي گهٽ ۾ گهٽ گهر ۾ ته ويهارين ها. مون ڏاڍي ڪوشش ڪئي هئي، پر ادا چيو ته مون کي ان دعوت کان وڌيڪ ٻيو ضروري ڪم آهي. مير نٽائبو تنهنجي ڪري دعوت جو منع نه ڪري سگهيو، پر پڪ سمجهه ته هو نٽائي ويو. مومل، تان ويهو، مان تان جي لاء ماني کڻي ٿي اچان. پوء ٻئي چڪر مان ادا کي ويهاريندس پوء گڏجي ماني کائينداسين. ٻئي چڪر اسان هتي ڪونه اينداسين پر تون مير کي وٺي اسان جي گهر ايندينء. مان ڪوشش ضرور ڪندس مومل پر مون کي نه ٿو لڳي ته ادا توهان ڏي ايندو. جيڪڏهن نه ايندو نه ته اسان کي به ان جي دعوت ناهي کائڻي. هل ادي هلون. مان ادا کي وٺي ايندس تون اجائي ڪاوڙ نه ڪندي ڪر. پهريان واعدو ڪر. چيم نه مان وٺي ايندس ادا کي. چيم نه پڪو واعدو ڪر. پوء مان هتي ماني کائيندس ويهي. ها بابا واعدو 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 بس نه. مومل تون به هاڻي ضد کي ڇڏ. جيڪڏهن سهڻيء واعدو ڪيو آهي نه ته ضرور وٺي ايندي ڀاء کي اسان ڏي. ٺيڪ آهي مان ڪيان ٿي هن جي واعدي تي اعتبار. تون وڃي هاڻي ماني کڻي اچ. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.